السلام عليكم البنات، نتمنى تكونوا كلكم بخير وانتم راكم تشوفوا هذا الفيديو. اليوم حنشارك معكم وصفه البسبوسه الملكيه بالكريمه اللي تجي منعشه بزاف خاصه مع السخانه، وتجي المذاق تاعها اكثر من رائع. بقاو معايا لتتعرفوا على تفاصيل الوصفه. Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais partager avec vous la recette de Besboussa royale qui est très rafraîchissante et vraiment très délicieuse et surtout facile à réaliser. Restez avec moi pour connaître les ingrédients de la recette. بالنسبة للبنات اللي اشتركوا معايا جديد نقول لكم مرحبا بكم. ما تنسوش تفعلوا الجرس ليصلكم كل جديد، وما تنسوش تاني تتابعوني على الانستغرام. راح نخلي لكم الانستغرام تاعي في صندوق الوصف. Donc pour les filles qui nous ont rejoint récemment, je vous souhaite la bienvenue. N'oubliez pas d'allumer la cloche pour recevoir des notifications d'alerte et n'oubliez pas aussi de me suivre sur Instagram. Maintenant, je vous laisse avec la recette. اول حاجه نبدا بها هو تحضير السيرو. راح نحتاج هنايا كاس من السكر وجوج كيسان من الماء. Tout d'abord, on va commencer par réaliser le sirop. Donc j'aurai besoin d'un verre de sucre avec 2 verres d'eau. راح نضيف عليها قطعه من الليمون وقيس 2 مغارف كبار من عصير الليمون. J'ai ajouté une tranche de citron et l'équivalent de 2 cuillères à soupe de jus de citron. بالنسبه للسيرو غير يبدا يدير لي هاد الفقاعات نحسب له 15 دقيقه ونطفي عليه ونضيف عليه 2 مغارف كبار من الماء زهر. Dès que ça commence à faire des petites bulles, je vais compter 15 minutes et je vais ajouter 2 cuillères à soupe de fleurs d'orange. بالنسبه للمقادير تاع البسبوسه نحتاج 2 بيضات، رشه من الملح. راح نستعمل هاد الكيسان الصغيورين. ندير نصف كاس من الزيت، كاس من السكر، شويه تاع الفانيليا يعني قسم مغرف صغيره تاع الفانيليا. هنا ندير مغرف تاع القهوه تاع الخميره الكيميائيه ولا كيس من الخميره الكيميائيه، وجوج كيسان من سميد الناعم، وكأس من الياغورت الطبيعي ولا علبه من الياغورت الطبيعي. Donc là, on va passer aux ingrédients de la besboussa. Donc j'aurai besoin ici de 2 œufs. Donc pour les verres, je vais utiliser ces petits verres. Donc je vais mettre un verre de sucre, une pincée de sel, un peu de vanille, donc une cuillère à café de vanille. J'aurai besoin aussi d'un demi-verre d'huile, une cuillère à café de poudre à pâte ou de levure chimique, c'est l'équivalent d'un paquet. Un verre de yogourt nature ou un pot de yogourt nature et 2 verres de semoule fine. دونك اول حاجه بديت بها حطيت البيض، الملح والسكر، خلطتهم باش يذوبوا. هنايا راح نضيف الزيت تاعي على 3 خطرات. Donc j'ai commencé tout d'abord par battre le sucre avec les œufs et le sel. Ensuite là j'ai ajouté l'huile en 3 parties ou en 3 fois. هنايا ضفت الكاس من الياغورت الطبيعي ولا كما قلت لكم علبه من الياغورت الطبيعي، وراح نكمل في التخلاط. هنايا دوكا راح نضيف السميد كما قلت لكم، السميد اللي يجي ناعم. راح ندير 2 كيسان من سميد الناعم وراح نضيف عليه كيس من الخميره الكيميائيه ما يعادل 8 غرام. انا راح نستعمل بالمغرف، حندير مغرف صغيره من الفانيليا. Donc j'ai ajouté la semoule fine, 2 verres de semoule fine avec la poudre à pâte ou la levure chimique. راح نخلط الكل جيدا. خديت هنا المول اللي يدخل الفرن، القطر تاعو 25 سنتيم، دهنته بالزبده ورشيته بالفارينه. ومن المستحسن يكون يتحل من الجوانب. دوكا راح ندير عليه الخليط، والفرن تاعي سخنته مسبقا على 180 درجه. كي ندخل عود الاسنان ولا السكين يخرج لي ناشف، راح نطفي على الفرن ونشعلو من الفوق باش يتحمر لي. Donc là, j'ai pris un moule de 25 cm, je l'ai badigeonné avec de la margarine et saupoudré avec un peu de farine. Donc j'ai déjà préchauffé mon four à 180 degrés. Voilà ma besboussa après la cuisson. J'ai allumé le haut pour avoir une belle couleur dorée. Quand vous voyez, maintenant je vais l'arroser immédiatement avec du sirop. Donc la besboussa elle est chaude
et le sirop est froid. Je vais tout d'abord la piquer avec un cure-dent et je vais l'arroser avec le sirop. هنايا بعد ما خرجتها ثقبتها بعود الأسنان وراح نسقيها مباشرة بالسيرو اللي يكون بارد والبسبوسة تكون سخونة. هنايا دوكا نمر لتحضير الكريمه. درت 2 كيسان من الحليب ما يعادل 500 مليلتر ولا نصف لتر من الحليب. راح نضيف عليه السكر، ندير 4 مغارف كبار من السكر والسكر يبقى على حسب الذوق. Maintenant on va réaliser la crème. Donc j'ai mis 2 verres de lait, c'est l'équivalent de 500 ml de lait. J'ai ajouté 4 cuillères à soupe de sucre. هنا راح ندير 4 مغارف كبار من النشا ولا المايزينا. J'ai ajouté 4 cuillères à soupe de fécule de maïs. Voilà. دونك بالنسبه للبنات يعني تجاوني تساؤلات، كاين بنات اللي ما يحبوش الذوق تاع المايزينا، تقدروا تعوضوها بهاد لا كريم باتيسيير، تقدروا تلقاوها في الانترمارشي ولا في الكوينور، يعني هادوك لي بتي ماغازان اللي يجيبوا الاشياء من الخارج من المغرب والجزائر اكسيتيرا. تقدروا تعوضوها وديروا نفس الشيء. 4 مغارف راح تعقد لكم الكريمه. هنا راح ندير مغرف كبيره من الفانيليا. جي اجوتي 1 cuillère à soupe دو فاني. وفي الاخر كاع راح ندير هاد العلبه تاع الياغورت بذوق الفانيليا. دونك اول حاجه راح نخلط هنايا قبل ما نحطو فوق النار، راح نمزج كاع المكونات فيما بعد. كي يذوب لي هذاك السكر والمايزينا راح نديرو على نار متوسطه ونخلط حتى تعقد لي الكريمه. دونك جي ميلونجي مي انغريديون اور فو avec mon fouet. Ensuite, je l'ai mis sur un feu moyen et j'ai remué jusqu'à ce que j'obtienne une crème épaisse كيما راكو تشوفوا. تحصلنا على كريمه اللي تجي عاقده. دوكا طفيت على النار وزدت عليها علبه من الياغورت بذوق الفانيليا. Donc là, j'ai éteint le feu et j'ai ajouté un pot de yaourt goût vanille. هنايا درتها مباشره فوق البسبوسه وراح نحاول نبسط لها لا سيرفاس تاعها ومن بعد نخليها تبرد على جنب. كي تبرد ومن بعد ندخلها للثلاجه وتزينوها كما تحبوا، يعني التزيين يبقى اختياري. Donc là j'ai ajouté directement ma crème sur le bisboussa. Maintenant je vais essayer d'égaliser la surface et je vais la laisser tiédir de côté. Ensuite je vais la mettre au réfrigérateur et vous pouvez la décorer quand vous voulez. دونك هنايا البسبوسه تاعي بعد ما خليتها تبرد مده 6 سوايع زينتها بشويه تاع اللوز المهرمش ودرت عليها شويه تاع العنب. نتمنى ان الوصفه نالت اعجابكم ونقول لكم الى الملتقى ان شاء الله مع وصفات جديده. سلام. Et voilà ma besboussa après 6 heures au réfrigérateur. Je l'ai décorée avec des amandes hachées et avec un peu de raisin. J'espère que la recette vous a plu et que vous allez l'essayer et je vous dis à la prochaine inchallah avec de nouvelles recettes. Salam.